ہندس پالپور پٹنس مز تی واؤ طوفان ست فریس کل وست ین ست متاثر عیال طرف ون آمت یدوی یہ پھر انتظامیہ فریس کل ثٹن منگ کر آئی تاہم آج تام کھانا قدم تلنا آمت یم کن لوکن مز تشویش پود سپدمت متاثر عیال طرف انتظامیہ منگ کر آمت ات معاملس کن گھس زون دن یون یت زن کا حادثہ پیش یی ہوا آن اندر کن بہت اس آو بت کھیون گوڈنیتھ گو ٹاس تو یہ خاندار آ نبر نیرت پھٹ اتس یتن اخ پھرس امس پتہ درائے اس ماج کور ات پھٹ بی تر یکجا اس رود نہ آب تاب اس کھس ماج کور بی چھت یتن ہائی ویس پہ اس گابرا یتس یتن اس ون ونک تان یمن واریہ لٹ یم پھرس ٹٹ تو مگر یم نہ ہشن کان تیک یم نہ ہشن ژٹی نینا مہربانی کرت کرو حض یت کی تحقیقات بس کور موج یتس یتن درامس یتس یتن مے کور عیال یوتن یتس یتن بہ مر کن ساتن یتس یتن پھٹ ست مر بہ یتس یتن یت طوفانس مز یتس یتن امن حض ون اس واریہ لٹہ مگر ات کیس تہ اکہ لٹہ امن حسن مانے اوتر تہ ون مے امس اکس نفرس ونمس یم پھرس یتس یتن مے مشکلات یوان یتس یتن اس ٹٹ پنی پھرس مہربانی کرو دپن ٹٹو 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 مگر ٹٹان حسن ام کہین ام چھ ونے نی یتن ٹٹو ٹٹان چھ یین ام اس رات بت کھان تو تیز ہوا اس تم کس سان یل نبر درائہ یم پھرس اس پی وست یتھ اس نبر درائے ات پہ لگاتار پہ ام پھرس وست اس گئی روڈس پہ اس بیٹھ تیتی صدر اس ون واریا پھر یم پھرس ٹو مگر ام چھ ٹاس ست مس گچا ونکن دیتو تہ نظر یہ ایتا پھرس پیمت مگر تمو مز آ کہین یور تمو دس نظر اس وچو نقصان مش گومت اس وچو امن مش کی گومت اگر یم پھرس اس خدا سن مکانس پہ پے اس گئی واریا زیادہ نقصان خدا سن لاکھ لاکھ شکر اس گو پانس نقصان کن اس کرا امن اپیل اس کرا ریکویسٹ امن مہربانی کرت مہربانی کرت یم پھرس ٹو ودن 24 آورس کیاز کہ اس یہ ہوا چھ اس دو کھو دو واریا زیادہ بڑا تم کس اس گئی ہیک واریا زیادہ مشکل گس سانس زوس ہیک نقصان کھڑبنی